اما زبان ازی ر مفهمی تو؟ زبان شی که نمی‌فهمیدم، پشت یک موزیک شی می‌گردم، موزیک ازی عاشق شی بودم. در زمانی که ریزه بودم گوش می‌کردم، تا حالی یادم منده، عاشق موزیک ازیم. بابا، ما از این فیلم هندی فقط در زبان آلمانی و فارسی بل گوش کنیم. این هندی ما نمی‌فهمیم، چی ازی ر گوش کنم؟ تو خو موزیک تو گوش نکردی، موزیک خیلی قشنگه، قدیمی، خیلی قشنگه. نه، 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 نه. ما موزیک خودم خوش نبود، دنبال شی می‌گردم. تو صبا سی کن. انزو موزیک شی بل که ما خوش مایم زو. نه، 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 نه. ما پشت موزیک خودم می‌گردم، باید دروغ سی کنم. ما امروز سر کار تمام شی فکر کردم که باید موزیک ازو ر گوش کنم. سی کن، میرم. یعنی. رحمت، رحمت. تو میرا محبوب. اینالی. رحمت، وقتی موگه موزیک از ما ر بلو، یعنی رحمت موزیک از ما ر بلو. ای خدای، خدای، خدای. به حضرت عباس، ده ای وقت اصلا ما ر قصدش ننی. هیچ نموگی که ما آدم هستم، ده ای خانه نیم. و تو نموفهمی ما رئیسم، رئیس. لعنت ای اروپا. اما زمین چک کدم، دو چک کدم، ده زمین برم. ای چی شد؟ خاک ده سر اروپا شنه. یک تلویزیون نمی‌تونی سی کنی. صبح تا شب سر کار، یک تلویزیون نمی‌تونی سی کنی. اروپا، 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 اروپا. جمع کن خدا، قد اروپا. موزیک از ما ر که میشتی، ما دیگه در تو هیچ کارش نداشتم. موزیک از ما ر میشتی، موزیک از ما ر میشتی. تو اول میگی فیلم هندی سیل نمونی، خوش نمیزو، میگی موزیک از ما ر بلو. خب، اونا مو زمان خوش ممدد، زو موزیک باید میشتی دیگه. باره بابا. تو برو بابا، تو که وقتی ده اروپاییم، رحمت، ده اروپاییم، تو کی می‌خوای بفامی؟ حق گپ در ما نداره. چی زمانه شده، چی دوران شده که زن می‌بخش، ما اروپاییم، اروپا. ای چی اروپایه؟ رئیس، رئیس. رئیس، رئیس. برگم کنه اخرا. بره، بره. رئیس، اروپاییم کی، اروپاییم کی. باشی، هر جای باشی، باشی. رحمت. خاک ده سر زی اروپا شنه. که شما بخش ما شاخ داشته، شاخ. شاخ شده. سی کو سنو از ما. بگی. چیم از ما سی کو. بگی. مون سو. داغ بسته کو. نه دیگه، شو. داغ بسته گفتم. یک دفعه دیگه صدات بر شنه.